حنفي بغداديء جي حوالي سان مان اها ڳالهه ڪري چڪو آهيان، ولڪل وجهة هو موليها ان آيت جي هيٺان علامه آلوسي رحمة الله عليه لکيو آهي، لڪل وجهة هو موليها معنيٰ هر هڪ جي هر هڪ جي لاء متوجه جو ٿيڻ جو طرف آهي ۽ ان جو توجه ان پاسي ڏي آهي. هو فرمائي ٿو، الله جي مخلوق ۾ اهڙي مخلوق به ملئ اعليٰ فرشتن جي آ، ڪن جو رخ الله جو عرش جي طرف آ، انهن جو قبلو الله جو عرش آ، ڪن جي واسطي بيت المعمور آ، ڪن جي لاء بيت العزت آ ۽ اڳين نبين جي لاء بيت المقدس آ، حضور جي امت جي لاء بيت الله آ، هي خلق جي لاء قبلو آ، مخلوق جي لاء قبله هل ۽ جڏهن حضور جو وارو آيو، علامه آلوسي رحمة الله عليه تفسير روح المعاني ۾ لکيو آ، محبوب بيت الله تنهنجي جسم جو قبلو آ، تنهنجي روح جو قبلو، تنهنجي حقيقت جو قبلو، حقيقت محمدي جو قبلو، مان رب آهيان، مان رب جو قبلو تون محمد آهين. قبلو ڇا کي چئبو آ؟ قبلي جي معنيٰ آهي جنهن ڏي توجه ڪيو وڃي، جنهن جي طرف توجه ڪيو وڃي. الله جي هر نعمت جو توجه مصطفيٰ جي طرف آ. زور سان سبحان الله چئو. الله جي هر سخا جو توجه مصطفيٰ ڏي آ. خدا جي هر رحمت جو توجه مصطفيٰ ڏي آ. ڇو ته جيڪا به شيء ملندي آ، بخاري جي روايت آ، انما انا قاسم والله يعطي، الله ڏيندو آ، مان محمد ورهائيندو آهيان. الله جي هر نعمت جو رخ مصطفيٰ ڏي آ، هر رحمت جو رخ مصطفيٰ ڏي آ، هر سخا جو رخ مصطفيٰ ڏي آ. دنيا جون نعمتون هجن، آخرت جون نعمتون هجن، ڏيندو رب آ، ورهائيندو مصطفيٰ هي. ان هر نعمت ۽ رخ، هر رحمت ۽ نعمت جو رخ صرف رسول الله جي طرف آ. الله فرمايو، محبوب تنهنجي ظاهري جسم جو قبلو بيت الله بنايو اٿم، باقي تنهنجي حقيقت جو قبلو جنهن ڏي توجه هجي، اهو مان ۽ منهنجو توجه تو ڏي. فانک باعيننا، محبوب تون اسان جي اکين جي سامهون آن، تون اسان جي سامهون آن، منهنجو توجه تو ڏي، تنهنجو توجه مون ڏي. مان الله جي هر نعمت جو رخ مصطفيٰ ڏي، چئو سبحان الله، هر رحمت جو رخ مصطفيٰ ڏي ۽ خود رب العالمين جو توجه مصطفيٰ ڏي. ته پوء ٻڌايو اسين به اوڏانهن توجه ڪري بيهون يا ٻئي پاسي ڏي منهن ڪري بيهون؟ اهي بدبخت ماڻهو هوندا خلق کي ويٺا مجبور ڪندا، جيڪو ايڏهن رخ ڪندو آهي خدا ان کي آباد فرمائيندو آهي. ڪون ديتا هي ديني ڪو چاهيي جو ڪون ديتا هي ديني ڪو چاهيي. ديني والا هي سچا همارا نبي سڀ چئو ديني والا هي سچا همارا نبي سب سي اولا و اعليٰ همارا نبي. سب سي بالا والا همارا نبي اپني مولا کا پيارا همارا نبي دونون عالم کا دولا همارا نبي. صلّي الله عليه واٰله واصحابه وبارڪ وسلّم واخر دعوانا ان الحمد لله رب العالمين. اللهم صل وسلم وبارك علي سيدنا واصحابه اجمعين. يا الله اسان جي حاضري.